मैं चाहता हूँ कि इस मजलिस का आगाज़ कुरान करीम की तिलावत से हो जाए। तो एक तालिब इल्म है मोहम्मद इनायत, वो आए और कुरान करीम की चंद आयत पढ़कर मजलिस का आगाज़ आपकी इनायत हो जाए माशाअल्लाह। बहुत खूब, बहुत खूब, बहुत खूब, बहुत खूब, बहुत खूब। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। माशाअल्लाह, माशाअल्लाह। إن هذا القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا، وأن الذين لا يؤمنون بالآخرة أعتدنا لهم عذابا أليما. إن شاء الله، إن شاء الله. ويدعو الإنسان بالشر دعاءه بالخير، وكان الإنسان عجولا. وجعلنا الليل والنهار آيتين فمحونا آية الليل وجعلنا آية النهار مبصرة، وجعلنا آية النهار مبصرة لتبتغوا فضلا من ربكم ولتعلموا عدد السنين والحساب. يا رب يا رب يا رب. وكل شيء فصلناه تفصيلا، وكل إنسان ألزمناه طائره في عنقه، ونخرج له يوم القيامة كتابا يلقاه منشورا. اقرأ كتابك كفى بنفسك اليوم عليك حسيبا. من اهتدى فإنما يهتدي لنفسه، ومن ضل فإنما يضل عليها، ولا تزر وازرة وزر أخرى، وما كنا معذبين حتى نبعث رسولا. صدق الله العظيم. شاباش.